السلام عليكم ورحمة الله وبركاته. في فيديو تاع اليوم نشوفوا un autre exercice في l'échangeur de chaleur. L'exercice تاعنا يقول pour refroidir un microprocessus d'un ordinateur qui génère une puissance thermique d'environ 200 watts, on dépose un radiateur contre ce microprocesseur. يعني هنا عندنا contre courant. La taille du ventilateur imposée, la condition d'écoulement de l'air, de refroidissement, conduisant à un coefficient d'échange global de 40 watts par mètre carré fois Kelvin pour un débit d'air 50 mètres cubes par heure. هنا عطانا débit volumique. Le CP 1006 joules par kilogramme fois Kelvin. يعني هنا le CP voilà la capacité calorifique pour l'air. Et la masse volumique 1,29 kg par mètre cube. Bien sûr, pour l'air. On choisit une température d'entrée de 21 degrés Celsius pour la dimensionnement. Les questions اللي حابنا نلقاهم ولا les questions المطلوبين منا 1. Calculer la température de sortie. Calculer la température des microprocesseurs pour efficacité d'échange suivant à 30% et 40%. Question troisième, par la méthode de nu, déterminer la surface à mettre en œuvre. Après le dimensionnement de la surface et pour une température d'entrée de l'air, moins 2 degrés Celsius en hiver et 39 degrés Celsius en été. À l'endroit où on se trouve l'ordinateur. يعني وحساب وين يكون لنا l'ordinateur تاعنا. Pour ce deux cas, calculer la température de sortie de l'air, calculer la température de microprocesseur. Donc, هاو l'échangeur تاعنا كيف ما donc مادام contre courant معناها la température de sortie la température entrée côté chaud نلقاها مع température de sortie côté froide هذوما نلقاهم مع بعضها ولا température de sortie côté chaud راح نلقاهم مع la température d'entrée côté froid. دوك هنا واش عطانا نشوفوا لي دوني اللي عاطيهمنا عندي لا température دو كوتي فرواد معطاش هالي لا température دونطري كوتي شود معطاش هالي كيف عطانا غير لا température دونطري كوتي فرواد اللي هي لير تاعنا لير هي 21 دغري سلسيوس ولا température دو سورتي كوتي شود معطاش هالي ثم هنا كون يطلب مني اني نحسب لا سيرفاس كيما عطاها لي في الكيستيون نيميرو 3 ما نقدرش نستعمل الميثود دو موين لوغاريتميك. دوك نشوفوا نحن كيف نحسبوها الميثود اخرى باه نقدر نحسب لا سيرفاس اللي هي الميثود دو نو. دوك هنا واش عندي المعطيات عندي لو كيو ولا لي بويسونس تاعي اللي هي 200 واط عندي لو كوفيسيون جلوبال 40 واط par mètre cube fois Kelvin وعندي لو ديبي فوليميك pour l'air 50 mètres cubes par heure الرو ولا la masse volumique 29 kg par mètre cube وعندنا CP اللي هي 1006 جول par kilogramme. نروحوا للبروميير كيستيون تاعنا اللي هو calculer la température de sortie. calculer la température de sortie pour l'air هنا pour l'air خاطر لا فاز شود تاعنا هي لي ميكروبروسيسور ولا فاز فروا هي لير تاعنا دوكا اللي هي température de sortie باسكو علاه عطانا لو température d'entrée تاعنا تسمى واش راح نلقاو température de sortie تاعنا كيف راح نلقاوها هذه عندنا اول حاجه لا كونتيتي ايشونجي لا فاز في الكوتي فروات نلقاوها هي نفسها لا كونتيتي ايشونجي لا فاز شورت يعني لو بويسونس تاعي في لا فاز فروات هي نفسها لا بويسونس في لا فاز شورت دركا لا بويسونس في لا فاز فروع واش هي ام اف اللي هي دي بي لازم يكون لنا دي بي ماسيك اللي هي ام بوين كوتي فروات في السي بي كوتي فروات في الدلتا تي اف درك الدلتا تي اف تاعنا نحنا واش هي لا température دو سورتي موان لا température دونطري بيان سور لا فاز في الكوتي فروا ديما هنا في الدلتا تي ديما نديرو لي température الكبيره موان température صغيره بالنسبه لا فاز فروا ديما température دو سورتي تكون لي اكبر من température دونطري وعلاه باسكو الفلويد تاعنا هنا مادام عنده كونتاكت بلا فاز شود يعني هنا حتزيد له التمبيراتور تاعو يعني هنا عندنا كونفيكسيون
دروك هنا الكيو تاعنا نعوض دلتا تي تاعنا، ها هي دلتا تولي عندي الكيو ام بوان اف اللي هي قلنا ماس دي بي ماسيك في السي بي اف في تي اف اس موان تي اف. نحنا نفركتو على هذه هي اللي نفركت على هنا نلقاه. وكيف راح نديرو تي اف اس تولي عندي كيو على الام اف في السي بي بلس تي اف او. وعلاه درنا بلس هنا باسكو التمبيراتور دو سورتي قلنا كوتي فرواد تكوني اكبر من التمبيراتور دونطخي. نروح نعوض الكي هاو عطاها لي 200. قبل ما نعوض عندي هنا الدي بي ماسيك دي بي هذا قلنا دي بي ماسيك مي هو واش عاطيهولنا عاطينا دي بي فوليميك. ها هو عطانا دي بي فوليميك يعني هنا متر كوب بار سكوند. اول حاجه الدي بي تاعنا لازم يكون لنا ماسيك، ثاني حاجه لازم يكون لنا بار سكوند ما يكونش بار اور. دوك هنا الدي بي تاعنا لازم يكون لنا كيلوغرام بار سكوند. اول حاجه نروح نحولوه للكيلوغرام. لو ام اس ولا لو دي بي ماسيك بصفه عامه هو لو دي بي فوليميك فوا رو. يعني هنا دي بي فوليميك اللي مدهولي لي متر كوب بار سكوند مضروب في الرو اللي هي الكتله الحجميه تاعنا اللي عطاها 1.29. وهنا عطانا دي بي تاعنا بار اور عطيونا متر كوب بار اور تسمى بها نحولو للسكوند تنقسم على 3600. يعني واش راح يجينا تعطيني 50 اللي هو الدي بي ماسيك تاعنا دي بي فوليميك تاعنا في 1.29 اللي هي لا ماس مولير على 3600 باه نحول للثاني. الام اف تاعنا واش يولي لينا؟ الام اف تاعنا يعطينا 0.0179 كيلوغرام بار سكوند. هنا نروح نعوض انا في الايكواسيون اللي لقيناها. درك الكي اللي هي 200 الام اف اللي لقيناها درك اللي هي 0.0179 في السي بي اللي هي 1006. بيان سور هنا في الكوتي فروا يعني بالنسبه للير بلس 20 اللي هي تي اف. مش راح تعطينا هنا لو تي اف اس تاعنا تعطينا 32.1 درجه مئويه. يعني لا تمبيراتور تاعنا زادت من كانت 21 ولات لي 32.1. Deuxième question تاعنا واش يقول لنا calculer la température de microprocesseur pour l'efficacité d'échange suivant 30% et 40%. دروك هنا لي تمبيراتور في الكوتي في الشوت تاعنا اللي هو الميكرو اون تاعنا ما نقدر لي ميكرو بروسيسور تاعنا ما نقدرش نحسبها كيما حسبت لا تمبيراتور دو سورتي كوتي فرواد. وعلاه باسكو في الكوتي فرواد عاطيني لا تمبيراتور دونطري مي هنا لا عاطينا لا تمبيراتور دونطري لا تمبيراتور دو سورتي. سما واش نروح نستعمل ليفيكاسيتي. ليفيكاسيتي تاعنا واش راح ندير هي نورمالمون ليفيكاسيتي تاعنا هي لا كونتيتي مين على la quantité entrée et sortie moins quantité entrée moins quantité de sortie. يعني هنا واش راح تجي عندي دلتا تي مين يعني لي تمبيراتور اللي عندها اقل كي ندير الفرق ما بيناتهم نلقى عندها اقل قيمه على تي سي او ولا تمبيراتور دونطري كوتي شود moins تمبيراتور دونطري كوتي فرواد. دونك مادام ما عندناش نحنا لو دلتا تي سي او ودلتا تي سي اس يعني هنا نفرضوا باللي تي اف دلتا تي اف هي المين تاعنا. ليفيكاسيتي تاعنا واش تولي لي ندو اول حاجه بوغ افيكاسيتي 30% اللي هي 0.3 كي نقسمها على 100. ليفيكاسيتي تاعي واش تولي لي هي تي سي او تي اف اس موان تي في او اللي هي لا كونتيتي مين ولا لا ديفيرون تمبيراتور مين على تي سي او موان تي اف. دوكا نحنا ما عندناش هذه تي سي او كيما راح نحسبها لو تي سي او واش تولي لي هي تي اف اس موان تي اف او على الاو. نورمالمون واش راح نجي نهبط هذه هنا ونجي هذه للطرف هذا بلس هنا تولي لي عندي تي سي او موان تي اف او ايكال تي اف اس موان تي اف او على ليفيكاسيتي اللي هي الاو. سما هنا يبقى لي هذه نديها الكوتي الاخر من كانت موان تولي لي بلس. سما واش راح تولي عندي تي سي او واش راح تعطيني لو تي اف اس ولا تمبيراتور دو سورتي كوتي فرواد موان تمبيراتور دونطري كوتي فرواد على ليفيكاسيتي تاعي بلس لا تمبيراتور دونطري كوتي فرواد. نروح نعوض لو تي سي او
تي سي او شحط تعطيني هذه حسبناها قبيله، ها هي وين 32.1 ناقص هذا يعطيها لي تي اف 21 على ليفيكاسيتي تاعي. اول حاجه هو طلب مني بور 30% اي 40%. نبدو اول حاجه ب 30%، يعني هنا تعطيني 0.3 بلس 21 راح نلقوها 57.99 ديجري سلسيوس. donc de même chose pour ولا de même manière pour l'efficacité 40%. نعوض في نفس الحاجة هذيك اللي هي l'efficacité تاعنا في نفس الحاجة اللي هي هذه، تولي عندي هنا تي سي او تولي تي اف اس اللي هي 32 ناقص 1 فاصل 1 ناقص 21 على 0.4. ما نديرش 0.3 تولي 0.4 زائد 21. اما هنا واش راح نلقوها تي سي او تعطيني 48.74 درجة. نروحو question numéro 3 اللي هي قالينا par la méthode du nu déterminer la surface à mettre en œuvre. دونك كيما احنا نحسبوها لا سورفاس تاعنا، هاي لا سورفاس تاعنا. اول حاجه مادام احنا نستعملوا لا ميثود دو نوت لازمني نعرف الفونكسيونمون دي شونجور تاعنا، يا اما كونتر كولون يا اما كو كولون. وعندنا الكا تروازيام يكون عندنا لي شونجور تاعنا افيك شونجمون دو فاس كيما في الكا تاعنا هذا. دونك هنا E dans le cas l'échangeur تاعنا changement de face. دوك هنا كيفما حندير l'efficacité نورمالمون كيما تتحسب في الكونتر كولون. مادام عندنا هنا قالينا ا كونتاكت ها هي وين هنا واش قالينا لو رادياتور كونتر سو ميكرو بروسيسور نورمالمون جينا كونتر كولون. مي في الكا هذا عندنا شونجمون دو فاس نورمالمون l'efficacité تاعي ايغال 1 موان اكسبونونسيال موان نوت اللي هنا حنا نفركتو عليها fois 1 plus r على 1 plus r. دوك ال r تاعنا هذا كيفاه نحسبوه اللي هي لو سي مين على سي ماكس. واضح؟ دوك هذه دوك نشوفوها في اوتر اكزرسيس كيفاه نحسبوه. في الكا تاعنا هذا قلنا ال r تاعنا ايكال 0 وعليه عندي شونجمون دو فاس. تما هنا وين نلقى ال r ندير 0 يعني هنا ليفيكاسيتي تاعنا تولي لينا او ايكال 1 موان اكسبونونسيال موان نوت. راحنا عمالين نفركتو على النوت هذا. كي ندخل انا اللوغاريتم تاعي الالين تاعنا واش راح تولي لينا نوت. كيما حندخل تولي عندي هنا او موان 1 ايكال موان اكسبونونسيال موان نوت. واضح؟ نحو الموان هذين نحطوها هنا تولي عندي 1 موان او ايكال اكسبونونسيال موان نوت. كي ندخل الالين تاعي هنا واش راح تولي عندي تعطيني نورمالمون موان نوت ايكال الين 1 موان اكسبونونسيال. باه نحي الموان هذه نضرب في الناقص تعطيني تولي عندي نوت ايكال موان الين 1 موان او ليفيكاسيتي تاعي. درك هنا نروح نحسب لي نوت تاعي. اول حاجه النوت تاعي بوغ ليفيكاسيتي ايكال 0.3. النوت تاعنا واش راح تعطيني ناقص الين 1 ناقص 0.3 ايكال 0.36 ولا في 0.36. نروحو دوكا باه نحسبو لا سيرفاس تاعنا. كيفاه نحسبوها لا سيرفاس تاعنا؟ عندنا النوت واش هي ليفيكاسيتي هي لو كوفيسيون جلوبال تاعنا في لا سيرفاس تاعنا على الار مين. الار مين هي نفسها السي مين ولا السي ماكس. الار مين واش كيفاه نحسبوه؟ هي لو ام اف ولا لو دي بي ماسيك كوتي فرواد في سي بي اف تاعو. يعني هنا لا دي بي ماسيك في سي بي في لا كاباسيتي كالوريفيك. وكما دام نحنا نفرضوا باللي كيما حسبنا ليفيكاسيتي باللي دي بي ولا كوتي فرواد هي المين تاعنا، يعني هنا لو ار مين هي ام اف في سي بي اف. احنا نفركتو على ما نفركتو على الا تاعنا. الا واش راح تولي تعطينا هي النوت في الار مين على الكوفيسيون جلوبال اللي هو اليو تاعي. نروحو درك الار مين هانا ديجا هانا حاسبينها نروح نعوضها. الا واش راح تعطيني نوت في ام اف في سي بي اف على اليو ونعوض بالقيمه تاعي. ها عندي النوت تاعي قداه لقيناها هي 36. لو ام اف اللي حسبناها قبيله اللي هي 0.0179. السي بي اللي هي 1006 على الكوفيسيون جلوبال اللي هو 40. هنا لا سيرفاس تاعي نلقاها 0.16 متر كاري.
même chose ولا de même manière بالنسبة l'efficacité égale 40 égale à 40 يعني 0,4 la surface تاعنا احنا نلقوها 0,23 متر كاري. يعني هنا واش راح ندير؟ راح نعوض في نفس هذه في الايكواسيون هذه بعد. هنعوض هنا في بلاصة 0.3 نحط 0.4 اما تخرج لي هنا ليفيكاسيتي تاعي 0. نلقو القيمة تاعها بعد نعوض هنا. هاي القيمة اللي نلقوها هنا نعوضوها هنا في بلاصة هذه ونحسب السرفاس تاعنا نلقوها 0,23 متر. نروحو للكيسيون تاعنا الاخر اللي هي calculer la température de sortie de l'air et calculer la température de microprocesseur وين كيكون عندنا يا اما صيف يا اما شتاء. كيف ما احنا نخدموها هذه تبعوا معايا. نبدو باول حاجه بالكالكول لا température TFS en hiver. دونك هنا عندنا TFS عندنا التمبيراتور دونطري تاعنا. راح ندير Q ايغال MF CPF ايغال TFS moins TFE. نفس الحكايه كيما حسبنا اول مره، يعني نحن نفرقتو على هذه TFS واش راح تعطيني Q على MF CPF plus TFE ايغال. دونك واش راح ندير؟ هذه راح تعطيني 200. هذه انا حسبناها قبيله هي 0.0179. هذه هو عطاها هنا معطيات هي 1100 1006. درك هنا التمبيراتور دونطري عطاها لي في الاونيفير ناقص 2. تسمى هنا واش راح تولي عندي زائد ناقص زائد بين قوسين ناقص 2. واش تولي عندي؟ تولي عندي 200 على 0.0179 في 1006 ناقص 2 وتعطيني 9.1 درجة مئوية. نفس الحكايه ولا نفس القانون بالنسبه كيكون عندي في الصيف اونيتي. دونك هنا واش راح تولي عندي الكيو على الام اف في السي بي اف زائد تي اف. هنا واش راح تعطيني 200 على 0.0179 في 1006 زائد هنا نورمالمون تجي عندي زائد 39 واش راح تعطينا 50. دونك نحسبوا لا température دو ميكرو بروسيسور تاعنا اللي هي تي سي او. هنا نديرو باغ اكزومبل بليفيكاسيتي ايغال 0,3. قلنا ليفيكاسيتي تاعي او شي هي التي اف اس موان تي اف او. يعني هنا نهضروا على الكوتي فروا على تي سي او موان تي اف او. كان احنا عمالين نفركتو على هذه. دونك تي سي او واش راح تعطينا تي اف اس موان تي اف او على او بلس تي اف او كيما خدمنا المره الاولى. نعوض درك تي سي او واش تعطيني 9.1 لقيناها المره الاولى تي اف اس ها هي وين اونيفير ناقص نورمالمون ناقص 2 تولي عندي زائد 2 على 0.3 زائد ناقص 2. هنا يعني راح تولي عندي ناقص 2 تعطينا 35. نفس الحكايه اونيتي. يعني هنا تي سي او عندي تي اف هنا تي اف اس في الصيف هي لقيناها 50. تما هنا واش راح تعطيني 50 ناقص 39 على 0.2. هذه تي اف 0.3 زائد 39 وتعطينا 76 درجة مئوية. وصلنا هنا لنهاية الفيديو تاعنا. نتمنى انه ديروا اشتراك وتبارطاجوا لي فيديو باش نكملوا لكم باوتر اكزرسيس و اوتر بروبليم.